السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو ۽ اسان سان گڏ ساٿ ڏيندو نيوز اينڪر مبشر سولنگي سڀ کان پهريان هڪ نظر هيڊ لائنز تي سنڌ جي نئين گورنر پاران گورنر هائوس جي خرچن جي آڊٽ ڪرائڻ جو اعلان، نهال هاشمي چيو آهي ته گورنر هائوس سڄي سنڌ جي سڃاڻپ آهي، ڪراچي بابت منفي ڳالهيون نه ڪيون وڃن، اسان پروپيگينڊا نه پر ڪم ڪنداسين، سنڌ کي پنهنجو حق ڏيارڻ جي پوري ڪوشش ڪئي ويندي. پريس ڪانفرنس ڪندي نهال هاشمي وڌيڪ چيو ته گورنر هائوس ۾ ڪيترو خرچ ٿيو ۽ ڪٿي خرچ ٿيو، هر شيء جي آڊٽ ڪرائي ويندي، گورنر هائوس ۾ سحري ۽ افطار ڪرائڻ جو سلسلو جاري رهندو. ايران جا اسرائيل ۽ خطي ۾ آمريڪي اڏن مٿان ميزائل حملا، اسرائيل ۾ ميزائل حملن بعد مختلف هنڌن تي باهه ڀڙڪي اٿي، سعودي عرب ۾ آمريڪا جي فوجي اڏي مٿان ايران ميزائلن جو مينهن وسائي ڇڏيو، سعودي عرب پاران ايران جا اٺ ۽ ڪويت پاران پنج ڊرون تباهه ڪرڻ جي دعويٰ، ڪويت ايئرپورٽ جي ريڊار سسٽم کي نقصان، ايئر بيس تي ٽي فوجي زخمي، آمريڪا عمان مان به غير هنگامي سرڪاري عملي کي واپس گهرائي ورتو. آمريڪي صدر هرمنز جو سامونڊي لنگهه کولڻ لاء دنيا کان مدد گهري ورتي. ڊونلڊ ٽرمپ چيو آهي ته هرمنز جو لنگهه کولڻ لاء ڪيترائي ملڪ آمريڪا سان گڏ جنگي سامونڊي جهاز موڪلي رهيا آهن. چين، برطانيا، فرانس، جاپان، ڏکڻ ڪوريا ۽ ٻيا ملڪ به پنهنجا جنگي جهاز موڪليندا. آمريڪي صدر جو وڌيڪ چوڻ آهي ته هرمنز جي سامونڊي لنگهه مان تيل کڻي ويندڙ ملڪ سيڪيورٽي پاڻ يقيني بڻائيندا. ايران جي سپريم ليڊر مجتبيٰ خامنائي جي موت جي خبر افواهه ٿي سگهي ٿي. ايران تڪرار ختم ڪرڻ جي لاء ڊيل ڪرڻ چاهي ٿو. افغان طالبان ۽ خارجين جي اڳرائي خلاف آپريشن غضب الحق جاري، پاڪ فوج جا افغانستان ۾ ڪامياب فضائي حملا. قنڌار ۾ انتهائي اهم ٽيڪنيڪل ايڪوپمينٽ اسٽوريج ٽنل تباهه. I S P R جو چوڻ آهي ته افغان طالبان ۽ خارجين جي ٺڪاڻن کي ڪاميابي سان نشانو بڻايو ويو. افغان طالبان ۽ دهشتگرد قنڌار ۾ زير زمين ٽنل ٽيڪنيڪل اڪوپمينٽ اسٽوريج استعمال ڪري رهيا هئا. پاڪستان ريلوي پاران عيد الفطر تي چار اسپيشل ٽرينون هلائڻ جو فيصلو، پهرين خصوصي ٽرين 16 مارچ تي ڪراچي کان لاهور رواني ٿيندي، ٻي اسپيشل ٽرين 17 مارچ تي ڪوئيٽا کان راولپنڊي تائين هلائي ويندي. ريلوي اختيارين موجب ٽن خصوصي ٽرينن 17 مارچ تي ڪراچي کان پشاور رواني ٿيندي، چوٿين ٽرين 18 مارچ تي ڪراچي کان لاهور تائين هلائي ويندي. حيدرآباد ۾ شادي هال مالڪ جي اغوا ۾ پوليس اهلڪار ملوث نڪتا، گرفتار ٻه ڏينهن اڳ هالي روڊ واري علائقي مان محمد ناصر کي اغوا ڪيو ويو هو، شادي هال مالڪ کي قيد ۾ رکڻ بعد 20 لک رپيا ڀنگ وٺي پوء ڇڏيو ويو، پوليس جو ٽيڪنيڪل بنيادن تي ڇاپو، اغوا ۾ ملوث ٽن اهلڪار گرفتار، ڀنگ جي رقم هٿ، آء جي سنڌ واقعي جو نوٽيس ورتو، ڊي I جي حيدرآباد کان رپورٽ طلب، جاويد عالم اوڍو چيو آهي ته پوليس ۾ ڪارن رڍن جي ڪا به گنجائش نه آهي، اغوا واقعي ۾ ملوث اهلڪارن خلاف سخت ڪارروائي ڪئي ويندي. لاکارو ريلوي اسٽيشن تي مسافر ٽرين مال گاڏي سان ٽڪرائجي وئي، مسافر معجزاڻي طور محفوظ رهيا، ريلوي ٽريڪ متاثر، ڪراچي کان لاهور ويندڙ شاليمار ايڪسپريس ريلوي اسٽيشن تي بيٺل مال گاڏي سان ٽڪرائجي وئي، مال گاڏي سان ڪيترائي گاڏا پٽڙي تان لهي ويا، شاليمار ايڪسپريس جي انجن جنريٽر واريون بوگيون ۽ مال گاڏي جا ٽي گاڏا تباهه، حادثي سبب اپ ۽ ڊائون ٽريڪ تي ريل گاڏين جي اچ وڃ معطل، ريل گاڏين کي مختلف اسٽيشنز تي روڪيو ويو. پاڪستان ڪرڪيٽ ٽيم جي اڳوڻي ڪپتان سرفراز احمد انٽرنيشنل ڪرڪيٽ تان رٽائرمينٽ جو اعلان ڪري ڇڏيو. سرفراز احمد 54 ٽيسٽ، هڪ ٽي ٽوئنٽي ۽ 117 ون ڊي ميچن ۾ پاڪستان جي نمائندگي ڪئي. سرفراز احمد چيو آهي ته پاڪستان جي نمائندگي ڪرڻ سندس لاء وڏو اعزاز رهيو آهي، هن هميشه بي خوف ڪرڪيٽ کي هٿي ڏيڻ ۽ متحد ٽيم ٺاهڻ جي ڪوشش ڪئي. سنڌ جي ڪلاسيڪل فنڪار ڦوٽو خان زرداري جي وڇوڙي کي 30 ورهه وهامي ويا. 1954 ۾ لنڊو شهر ڀرسان جنم وٺندڙ ڦوٽو خان زرداري راڳ ذريعي شهرت ماڻي. هن جا اردو، سنڌي ۽ سرائيڪيء ۾ ڳايل ڪيترائي ڪلام اڄ به مقبول. ورسيء جي موقعي تي ڦوٽو خان زرداري کي ثقافت کاتي وساري ڇڏيو، ڪا به تقريب نه رکي وئي.